جوں جوں الیکشن قریب آندا ویندے، سارے پگڑ پوشیں دا ضمیر جاڳدا ویندے۔ کوئی شیراز صاحب دے خلاف احتجاج کریندا پئے تے کوئی عثمان بزدار دے خلاف احتجاج کریندا پئے۔ دوستو، السلام علیکم، میں ہاں تہاݙا خادم غلام اکبر سنجرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دا ماݨ۔ دوستو، امید کرینداں تمام دوست خیر خیریت نال ہوسو، جتھ وی ہوسو اللہ دی امان وچ ہوسو۔ دوستو، جیویں جیویں الیکشن قریب آندا ویندے، اڄ کل موسم چلدا پئے نا، تے اوندے نال نال ساݙے علاقے دے پگڑ پوشیں دا وی ضمیر جاڳدا ویندے۔ کوئی شیراز صاحب دے خلاف احتجاج کریندا پئے تے کوئی سردار عثمان خان دے خلاف احتجاج کریندا پئے۔ ہک مضمون تیار کیتا ویندا پئے۔ اڄ انہیں کوں یاد آ ڳئے جو لوکیں دے نال ناانصافی، اڄ ساݙے پگڑ پوشیں کوں یاد آ ڳئی ہے جو تونسہ دے پسماندہ علاقے یاد آ ڳئن۔ کوئی نتکاݨی اچ ٻہہ کے پریس کانفرنس کریندا ٻیٹھے تے کوئی لکھاݨی اچ ٻہہ کے پریس کانفرنس کریندا ٻیٹھے۔ ماشاءاللہ، کوئی تونسے شہر دے وچ کلمہ چوک دے اتے کھڑ کے احتجاج کریندا کھڑے۔ لیکن اے شودے بھونڈے، اے شودے بے ضمیرے اے نہیں سمجھدے کہ اڄ او عوام نہیں، ایں عوام کوں شعور آ ڳئے، اے عوام غریب ہے، باضمیر ہے۔ اچھا، ضمیر وی انہیں لوکیں دا جاڳے وے کہ جئیں ساری زندگی اپݨا مفاد اٹھائے، جئیں ساری زندگی اپݨے رشتہ داریں کوں، اپݨے لوکیں کوں فائدہ پہنچائے، عوام دا نہیں سوچا۔ اڄ انہیں کوں فلٹریشن پلانٹ یاد آ ڳئے، تے اڄ انہیں کوں کالج یاد آ ڳئے، تے اڄ انہیں کوں ہسپتال یاد آ ڳئے، کیونکہ موسم جو قریب آ ڳئے۔ جوں ہی موسم قریب آندا ویندا رہندے، دوستو، لوکیں دے ضمیر جاڳدے ویندے رہندن۔ پچھے ماشاءاللہ جݙݨ ضمیر جاڳن تے ڄاݨدے وے، تے پچھے پریس کانفرنساں وی ہوندین، تے ٹھا پھا وی ہوندی ہے، دھو دھا وی ہوندی ہے۔ اے لوکیں کوں بیوقوف جیڑھے سمجھدن، میں انہیں کوں ہک مشورہ ݙیساں، آوݨ والے ݙینہہ تہاݙے واسطے ٻہوں مشکل ہن۔ اے تونسے دی عوام سب سمجھدی ہے، سب ڄاݨدی ہے، تہاݙے کردار کنے 70 سال کنے واقف ہے۔ 70 سال تساں انہیں دیاں ٻولیاں لائن، زمینداری دے ناں اتے، گودے گیری دے ناں اتے، چیئرمینی دے ناں اتے، تساں جیڑھے وی چورن ویچن، اساں ساریں کوں یاد ہن، لیکن ہݨ تہاݙا کوئی چورن نہ وکسی۔ امید کرینداں دوستو، منہ توڑ جواب ایں پھیری عوام انہیں بے ضمیرے پگڑ پوشیں کوں ݙیسی۔ لیکن آئندہ واسطہ اے اساں عوام کوں بیوقوف سمجھݨا چھوڑ ݙیسن۔ دعا ہے اللہ رب العزت تہاکوں ہمیشہ خوش رکھے، آباد رکھے۔